Numara mobayla me û WhatsAppê 0992 197 323 0992 197 323. Her wiha temaşevanê dixwazin ji dervê welat jî ji dervê welat me bişopînin koda Sûrî lê zêde bikin 00 963 992 197 323 00 963 992 197 323. Mijara me li ser nêtê û li ser Facebookê jî kê navnîşana me Rojava TV dot net. Rojava TV dot net ev navê rûpela me ya ser Facebookê jî ya li ser nêtê ya. Li ser YouTubeê jî kê heye zindî û tomarkirî navnîşana me Rojava TV Rojava TV. Li ser YouTubeê hûn karin me bişopînin zindî jî kê û tomarkirî jî kê Rojava TV Rojava TV. Îro mijara me ser kevirê zirava, bi erebî dijane ku Huseyat li Marara, bi îngilîzî dijane kê Gallbladder Stones. Ev mijareke rastî mijareke vê dema dawî zêde dibê di cîhanê de. Rêxistina Cîhan Tenduristiyê dibêje li cîhanê serê sedî ji 12 heta 15 ji xelkê kevirê zira bi war hene û taybetî li cem jina heye bêhtir cem mêr e. Her sal her sal dewleta ku Amerîka her sal cem wanekê 300 hezar kesên û bi war re çêdibe kevir û wanekê neştergî dikin ziravê wan jê dikin. Vê mijara zirav me guftûgo kim Doktor Jîr Ehmed Ebdulezîz, Pîsporê Niştergeriya Giştî ye, karê xwe li bajarê Qamşo dike, Borda Sûrî pêre ye, ji sala 2021 karê xwe li Nexweşxaneyê Etî Giştî û ê taybet dike li Qamişlo. Bi xêr hatî Doktor. Sağ ol Doktor Rıdvan. Sağ ol başî. Sağ ol Rabbi çawa To îro mijara me ser zirav e. İnşallah mijara me ne tehl be weka zirav. İnşallah, inşallah. To pêşiya dest pê kin ev zirav di ku de ye û çi karê zirav e? Lazim e jî kî ne lazim e? لازم اكيد لازم بس زراف كيسك تم دبن كذا دي او كيس طولها هنا تقريبا دورا 8 سنتيماي قناتك جي دردكهفه دقي قناتا قش كذبه دردكهفه حردو دبن يك تالياوي نا دقي روفيا. ف مفرزاتك كذب انتاج دكي تين خزاندن دوي زرافي دي وحردو وقتها حاجتها حاجتها انسان شهد بك وان مفرزات استعمال بك وقتها خوارنه خاصة خوارناگ دسم تدب او بروتينات فأو مرارة وان مفرزات دا فيروفيا. او كدبوكيا دبوكي او فاتي دكون بي. وظيفة زراف بخوة أو نا إنتاجي يعني أو مادة أمجرد بيجن صفراء أو بالأساس تن إنتاج كرنت كذا بس مهمة زراف وان موادا بكثفين بخزنين وقتها حاجات شيء بشتي إنسان خوارن يدخل أو مفرزات هاتي كسفاندن دافيروفيا. وكاد فيديو اللي خدت زراف بن كذا بيتها. نعم. اللي برسوا راستي نيفيد يعني. أنا عادة وقت الراحة هذا يعني وقتها إنسان خوارني نخوة أو مرارة كاري خدك بتخزين الصفراء يعني أو مواد أو المواد اللي إنتاج كرن تمام كنجي إنسان خوارني يدخل أو مرارتين دقلص ومواد دافي روفيا قالي كاري بك وام خوارنا بهضمين. تو پیشکه آب او آواز را یا چیک انزیمات و نعم. انزیمات خوارن هورد ايوه بقي تبتي ايه طواش آه. خاصة خوارنا طواش بروتين كذب دايما آه. تيدا كون بي آه. كنجي تافيجي تافيجي روفيا ولا وقتها خوارني لذلك يعني عادة ايش زراف وقتها تشد بي تم علاقتها انا بخوارني هي بشتي خوارني تشد بي برجو اصلا كاري مرارة كاري زراف تي بشتي خوارني يعني وقتها ام خوارني تخون تنبيه درج زرافر انه وان مفرزاتا برد روفيا قلت آلي كاري بك جوان او خوارناها بهضمين. تو اكيد من خيط كي ولا رنجيناك او قناة كاسكو زرافه هنا او قناة جورتي وش كذبتي تدي وك ما قلت حردو دبنيك ونفسها قناتك تاليا وينا دغي روفيا. خارجي او بكيا بنكرياس فبران اه بنكرياس اه بني او بنكرياستي ديساكي الجم اغلب خلقي سري صدي حفطي دبن قناتك ديساكي اه بنكرياس واش مراراتي قش دبنيك نفسها قوليرو درواس تجي دودن 12 بار. نعم. طيب ناكي يعني افكاريناكي بيوشي نابي كا بي تشي بي ذي كارش خو بي افي افي نابي اه أبا أبا كذب شتكي وضرب كون أكيد الدورة هناك قلقي مهمة أساسي أصلا يعني ده ده هاد ما خوارني. تو أبن زيمتانك بس خوارن طواش بعد منه يعني خوارن بروتينات. بروتينات جيكي. وبروتينات. بس شيء شكر شيرين بوابي بانا. عادة نعم. إجا إيد كارد كن وك بنكرياس مثلا. طيب هناك أف شنو خشي زراف هنا أو كي. أنا أمكانهم بصنفين سي تصنيفات أساسي. أول شيء كفري زراف أكيد هذا التهاب آسيا أورام بشكل عام. فعادة نخوشي زراف يكشفان حرسيات هني. Yan kevir in, ya iltîhab e, yan ewram in. Ya girêk çê dibin ya kul dibe yanî. Na. Ev nexweşî ji kezebê tên de û nexweşiyê başqe ne Îrakî. Na nexweşiyê başqe ne. Nexweşî leno bil esas tedî wek me got wezîfa zirav hiye teksîf sefra. Yani bi mana ew madda giş kezebê derdikeve ne hew qase stûr e. Lê wexta digê zirav stûr dibe kemiya avê. Rehne û nuka tê de kemiya avê tê tîr dibe kemiya avê tê hindik e. Fe ev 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 emeliya han dihêle ge kevir sehl çêbibin. To belkî belkî kulbûn xwe jî girêdayê bi kevira yani bi kêm kul dibe ile kevir tê de bin. Yani her kul bibe bê kevir. Çawa? İltihab bigire bê kevir yani. Çê dibe. Eglebê cara ji serê 95% kevir hene wexta iltihab dirê kevir hene bes me kir bendek ji halê xwe iltihab el merara ge em biekidîn ser ino mumkin iltihab çê bibe heta lew kevir tê tune bin. Lizalik nexweşîk ji halê xwe yani kevirê merara tiştike û iltihab merara tiştekî tine lê egleb iltihab merara serê 95% wek me got kevir di merara hene dimîne 5% ji halata ne ضروري kevir hebin heya iltihab çê bibe. Tu na îro mijara me îro ser xeleka me ser kevirê zirav. Tu te got ew ava gotê rehne bes di kîskê zirav da Türkiye Türkiye de tîr dibî. Nam. Ha tu tîrbûna kevira çê dikî. صح. او جا جا طبعا ام تصنفين اصنافي هنا سر شكل وان كفرا يعني اما سر حسابي كوليسترول بحيث انه او كفر مصنوع 100% كوليسترول بخوا باعتبار كوليسترول ماداك موجودة اصلا او او سائله كذب افراز دكه هنج تشتك جربة ام جربة اصبغة صفراوية او بخوا كفرنا شيتك بس عادة كفري كوليسترولي كفرك تنتي وحجمه وان مزنة زديد سنتيماية ولونه وان زرق. لعادة كفري جش أصبغة صفراوية شهد من لونه واب قهوة في وجلكن وحجمه بهتر بهتر جلكن بهتر بهتر جلكن وحجمه واب كتر. تخوازن هاش تشكت بيجن بكفري زراف اي مزن جيب چوك چيترن چما؟ ايه ايه زرا ايه مزن جيب چوك انا صراحة ايه ايه جلكي بچوك وايه جلكي مزن حردونا باشا ايه وسط تقاربا نسبيا شيترن طبعا شقيسي بچوك كتر به شقيسي احتمالي هي انه درياوي قناة ارداك هذا. يعني مش داكتنا يترسن. نعم. وشقيسي مسطربه زديد سنتيما اعتبار دبا عامل مؤهب لأورام المرارة. ها؟ لذلك حد مقارن بين باش يعني هي ما بين نص ل 2 سنتيم زديد 2 سنتيم حتما دبي بين راشتن وايه بتشوك جي خطورة واك ما انه دريا قناطر درباس بقى. وجين ها وقتي وختمها باش قلت نجم ما قلت جد كبري زراف قلك الجهاني هنا. استاذ بيكش بعضش خكي بار هنا انا خكي بخنا احسن. صح. انا معلومات حمد دولة الجمل نمت وفرم بس اغلب دولة العالم نسبة ناف 15 ل 20% ناف 15 سري صدي او بيست حب سري صدي حتما وكفري زراف بو ارشبن خلال فترة كي حياتها وعد. طبعا ديسا كان نحر كسي كفري زراف بو هبن اجا حلا وانا جراحي طبعا حلول دهنه لكن بشكل عام بازده طبعا اكثر شيء شائع عن وقو سر خريطه خواي دول شمال امريكا وكندا مكسيك حتى تشيلي اكثر شيء يعني دقيزه دي 20% لكن بشكل عام وسطيا 15 حياة 20%. شمال ولاتنا بيحتاج جريداي بشي بخوارنا. طبعا متعلقه اكيد بطبيعه خوارني خوارنا جاهز متعلقه بعمليات بداني ايه جنه شيبونه متعلقه بدرمان النهدر باسبون السلكه فعوامل المختلفة اختلاف دبج دولتك حياة دولتك ده. طبعا سريفا بازدا حتما وبين جوانا دفي بين راشتن يعني نحر كسي كفريز راف بيرهبن اب مگوسري صدي 15 حياة بيست نحر 15 جوانا اما وان درباسكن عمليات امراج زرافي وان عادة تقريبا 30% جوانا يعني حوالي سريفان 15 يعني كبر بيرا بي وش نشتري. نعم. هناك جي بركي لا. نعم. ترى جم جنو بيرا شما جم جناد بي جم جناد احترام. انا طبعا ديساكي دراسات هند بالجم بيركا بيترن بنسبة ضعف ضد بيكي هناك جاي جربة سسي بيكي بس متفق عليه انه الجم بيركا بيتر طبعا بجبرجو هرمونات بيركي بخوا استروجين دورة كيدليزة بتشكل حسيات المرارة يعني هرمونات الجم بيركي بخوا دورة واهية دكفري زرافته يعني هرمونات بكي دوجاني جيكي بكي جيكي جي جماعة زد بيتر. طبعا. Ew herwan çikê kezebê ew ji wilo dihêlê bitirşe. Ekîd e. Yani ew meyê yani kûdê çêdibe ku erebî bêje. Tamamen. Yani terkîza wan hormonata muxtelif خلال فترة دورة الدورة الطمثية أو دورة شهرية عند الأنثى ارتفاع الاستروجين الجموينا دبي عاملك جعواملة انه كفري زراف شبه. Di hemû jiyana nexweşê de temenê amir wan temene û temena bêhtir e. Yani cem xorta wana ke belkî kêm bî. أنا عادة الوقت وقت الأشياء يعني وقت حري بيتر كفري زراف جم إنسان شهد به دورة جناف تشل حياة شيء صالي ها إذا ذروا وينا شلي حياة بينجي جم هرد جن جم جم هرد آه. جم جنا وجم ميرا عادة ذروا وينا ذروة الإصابة مجدد عمره تشل حياة بينجي صالي. تو çi sedemê neke çima kevirê ziravê kir çêdibe؟ طبعا أنا برفرش نرجم belkî أنا parêzin. سببها أساسي آه متفق عليه إنه أو مادة قش كذا بيدا فراس دبي دراكمت دزراف يعني بمعنى تصريف جيرتنا تمام؟ باعتبار ستور دبي لزج دبي نين اطراح كرن أو مادة كمية سواء لجمروفا خو كيم به آه أو أو أنا أو مادة هان وبمنكفر لعوامل هنا زيادات كن. وك مثلا البداني على سبيل المثال كسي زيادة قلوبن أو أنا بيتر مؤهبن كفر بوار من. كسي جزو خلال فترة كند وزنا خدات خن سواء بعمليات بدانة سواء بالرياضة هناك النزول السريع للوزن أو بخوا عامل الإصابة بحصيات المرارة. التناول مانعات الحمل الفموية باعتبار استروجين تدي أصلا نفسها هرمون هرمونات بشتي بيجي بشكل عام موانع الحمل الفموية أو حبة استروجين أو عاملة للإصابة بالحصيات المرارية. الحمية قليلة الدسم باعتبار يعني كسر جزء ده خوارنا دسم ناخن طبعا دسم بشكل معتدل أكيد. جبرجو أساسا وقت ما قلت وظيفة مرارة وقتها خوارنا دسم دقيروفيا تحرض خالك بتشكيله غريبة يعني. يعني ايجو طواش كيم بخوي بتبير شد من. شو ما انه او اواز خرج نابي. ايوه خرج نابي دجي خد من ركوده تشدبه التهاب تشدبه الى ما هنالك كفر تشدبه. فزائد الحمية قليله الالياف ام جربه يعني بمعنى انه تزيد خضرة نخو تزيد فيكي نخو تشتق الياف تدا من افجي عاملك وكسي كيم افي فتخن كسي كيم افي فتخن معناه انه تركيزها صفراء كثير كثير دبل وبالتالي دي ساكن حرين. نعم. شو ترى هناك جد جندي ولد في جانا بعربي في خد جند طحل مرار يعني كبدي وك حريكه بري بكبر يعني تقاربي طحل انه هي مرحلة يكي جبوتنك بجشكيا هناك ديجي بري بكبر دبيك حرية. بشي دست بيت ام كارم بيجن انه بطحل مراري او كواشيت كن انه طحل مراري انه حرية بيرشي. طبعا وقت ما جو خطورتها في هذا الشيء انه داك هذا دريا وي قناته رو بختمينا طبعا نحر كفريق داك اكيد بختمينا ممكن جي قناته بشش كتربه وبمرق وتمشكلات شنك ممكن حجمنا نفسها حجم قناة او بشكش قناة مصطرف هو بالتالي بختمينا بختمينا تقول كيت خي بيتر يعني كيت خي اي قلو اي شو كيت خي خلكي بيتر يعني قلت ريسك فاكتور اكثر شيء انا اكثر شيء مجربه 5 افس يعني بيرك انثى يعني عمرها هنا 40 سال بعمر الانجاب يعني وسمينه وشقراء تمام. افحر بينج عوامل تقارب تقريبا الجنب قشها شيء يعني انثى عمرها هنا دورها 40 سال اشقر بدينه فير فات وفور تشيلدرن فيرتيل يعني فيرتيل خصبة. نعم. هاي مع بطنها بتجمع بطنها بي طبعا دورة عاملة وراثي هي نقل كي مثبتة بس دورة عاملة وراثي هي يعني أم تلاحظ إنه الجمع وائلنا بترشد من جمع وائلنا جمع البطن هانتي 20 برا شكري وخوي شكري حكم كمان. نعم. أو سلام جريداي بوراثته بجيناتها دورة وراثته تيد هي كفري مرارة ده ولو إنه مثبتة بس موجودة يعني أم تلاحظ إنه ده عوائلنا ده تي بشكل عائلي يعني مثلا بيكون باب الجمع زاروك جل جموان وهالمجال. تي ابو حسابات شاكر في سدم انا كي جبوك اك خوجي بارز بريغو يعني نغو ايغو 5 اف بي بيرشي بي بس ليش خوابي طبعا تو كشا تمي لكي خويات كي هيك 5 اف بي عيتا غوتي يعني وي بيرشي بي وكشا تمي لي خويا كا اش خونا بي كي جا عمري كاعراض يعني كشا عمري هو في جبيك غير خويا كي. Çend sal jêr divê? Sala sala ye. Ana eglebê kevirê zirav em jer bên la eradin. Yani e'rada çê nakin. Mumkin ino em bi sidfê iktişaf bikin. Mesela nexweş çû ji xwe re îko çêkir ji bo sebebkê di felneftarad mesela pîrek bi hemil bi çû cem doktorê xwe nisaiye ge îko rotînî çêkir. Gelek rotîn. Esna esna المتابعة الروتينية derket ino kevir di zirav de hene. ف فاذا اڤانە ئەم ژێر بێ مرضى لا عرضيين تمام طبعا کەسێ لا عرضي عادة کەسێک ت ئەعراض حياتا خود چێ نەبوویش بەر زراف ئەم ڤانا عادة ئەم دەستێ خۆ نادەن إلا گە حالات خاصة بکەن لكن هەگەر ئەعراضات چێتکن ئەف کەڤر di destpêkê de êş heye êş di aliyê rastê di bin kezebê de temamen û di serê me'dê de êşek tê em jêr dibe ماغص ونوبي يعني بمعنى بدقا دمينه حياة بين شش ساعته نزيدي ولو ونوبي بمعنى انه ايش دري وتي ايش دري وتي نمتواصلة وعادة او ايش دافي يان بي مني راسته يان ناف حردو بي ما تمام؟ دور ev nexweşiya zirav وكان فيديو نيا خويا كي الجهان زيادة بهتر. طب وەک مە گوت ji ber ku ئەول شی عملیاتê bedanê zêde dibin ji ber ku derman wek mewane hemil femewiyê derbas bûne ji ber nizama غذائي آ الجهان tên guhertin الاعتماد على الاكل الجاهز والمدسم ومثلا burgers بطاطا قلاندي الى ما هنالك ev giş عوامل بالشكل خوارنا pê hatin guhertin وبالتالي سببك گهشتن انه kevirê مرارة بێتر. جهان حوگی زيادة. نعم. گرێدای تەڤگەرا ئینسان ev insan mesela aktive ne aktive êgo tevgerayê zêde bê belkî kêmtir bê pêra. چه؟ êgo نشيط be wekî sporê wa bikî. اكيد يعني الرياضه وقت بي تقارب في داوينا سر استقلاب حمد شي مرود هي ومنها انه ناهي لقى او صفراء بين راكماندن تندري زراف وبالتالي كيف الشابين. تو فكرة نشانه تقول نشانه ناكي وكا قوتي وكا وكا نوبات يعني. ايوه وكريزات تجوارة. يعني طبعا ايه بيتين ميزه عندنا اول شيء كفري مرة طبعا ام قالها كفري مرارات كان ام قالها التهاب مرارات كان التهاب مرارة هو ايش كسابت تف حرارة اعراض التهاب عام لكن كفري مرارة قولنجيته عادة پشتی خواردنش بەر وەک مە گوت وەزیفە مەرارە ئەسڵەن دەست پێ دکرد پشتی گمەرە و خواردنێ بخۆ و خاصة خواردنا گدهون تێد هەبێ وتنبيه بيش زراڤر انه بين قلساندنش بو بوا مواد افراز وبالتالي كفرت هبه وشاغي بيشا فعادة اذا ايش انا پشتی خواردنێ دبن كزبد الاليو راستي سري معده جاري دافي بي ام راستي او دافي ناف حردو بي ام زائد دل مرو بير دغله تمام او ممكن مرو يعني نخوش بير ورشه. تو نخوش بير زرد بي زرق بير شد بي شعبي وجهنا زرد بي. اذا ام انا كي اف اعراض ما قوتن طبعا هي اعراض نوبه القولنج المراري. أيوة. كفري مراري طبعا. طبعا نحر كسي اف اعراض بيرشا معناه انا خلاص قولا واحدا وبيجن كفرد زرابي هن نخوشين دهن نفس اعراض عشيت كن جاري مرو بواشكت كذا واهم شيء جلطات القلب احتشاء عضله قلبيه او جي جاريج ايشي دافي سري معدة مرو بي شكت كب او التهاب بنكرياس فتق حجابي تمام افشو كنجي مرو زرد بي طبعا وقتها قد جي حالات التهابي بحيث او كفريهان قناتي بخت من نما تصريف شرد بي ج او مادة كذبة افراز دكي اللي هي الصفراء اعادة امتصاص شد بخوين او دسا كي امتصاص دبي لونه ناز زر دقي خوينه ف دراكم بن جلد وتسبيكا شعبي مرود فزرت به. ترى بس كده بيشاخ هيك تقول هناك كان كولسو هناك كان جو جمارة وكتوك صفراء. نعم. نبروا ده هي جدهيد نشانة ده والهوك عبدنا. نعم. فرق أعراض نعم. تشما تشد بي أبيا كولسو يا دي أو صدمة هيك. إجا أوا أم درباس من تشتكي فيزيولوجي بحت إنه بالصفراء الجنب فينا خوشي بالأساس شو مكونات يعني نسبة كوليسترول بيتر تيد يا نسبة أصبغة صفراوية تيد بيتر أهول. وقت قلت تقول إيه ديك الصفراء كوليسترول عادة وقت ما قول إيه كوليسترولي عادة كفرق تنتي أو يلو جرين إن كلر يعني لونه ناب زرق عادة حجمه نام مسطرة تقريبا دور 10 سنتيمة بينما حصيات أصبغة لونه آلية رشفي. Û gelek in û hecmê wan biçûktir in. Tu binekî heye testên hene weke ji taqîgehê we tehlîlên xas hene derxin ji nexweş re wextê got bînê ew êş pêr çêbû. Taban wexta ewla gişek cem mero çê dibe ino mumkin e eradê vî nexweşî kevir di ziravî de hebin ewel tehlîl ewel istiqsa wek got bîn mero çê dike yê hî îkoyî. Taban îko el e'mene wal erxase wal esra e. Fe el îko Melumatna gelekî melumatna kafî didime ser şeklê merara, ser ya tura iltihab tê dihey ya na, ser ededê kevra, ser hecmê kevra, ser qenat camia yanî qenata ku ji zirav derdikeve ya tura kevir tê dihene ya na. Fe melumatên kafî didime ge em ser esasê qerara xwe nî cirahî ew qerara xwe nî dewaî bistînin. Toke îko îko di her tim xuya dike û divê nexweş li xwînî bê. Îko nexweş dixwin pûn vare bo zirav xuya nake. Ana te dî wek wexta nexweş birçî be yanî bê xwarin be bêtir xuyanî dike merara. Ji ber ku te dî mufrezat tê de hingê av tê de hîn av tê de heye ew av nehatî teserifandin wê hecmê mestir be yani bi nihayê merara kîsik e. Fe hecmê mestir bû wê bêtir xuyanî bike. Fa zen çiqesî nexweş projî bi wê bêtir xuyanî bike. Bes serê 98%. Xuyanî dikin kevir. Di do hene serê sedî kevir hene bes xuyanî nakin. Pirsa me ji pirsa caran jin xweşin çin xuya nake çi ji doktorî dî xuya dike yani ew ji girdayê caran xwarinê veke caran xuya nake. Ew heta bi terkîz yani bi şeklê wan kevira. Tedî gelek mewad derbas dibin terkîba wan kevra de fe mumkine terkîba wan kevra ji wan di do bilmiye bin êge neyên keşfandin ser îko. تو تشك لازمة أشعة؟ أشعة أنا عادة أم اعتمادي سر أشعة ناكن صراحة يعني سواء أشعة بسيط أو طبقي محوري بري بس نها بوا بوا يكون هذا يعني نسباق كفري مرارة خوياني دكن سر أشعة جلكي كيما تمام اي كوليسترول نقشتت خوياني نشخو اي اصبغه صفراويه نسباق قلكي بشجك جوانا خوياني ابي تر خوياني تكن اوكي صار طبقي محوري بس اوجي باعتبار انه اجراء مكلفه صراحه وباعتبار انه اصلا اغلبيه كفرا سر ايكو خوياني تكن ف عادة ام جنا خوش ناقي قونا غانا بس ايكو خيا كر شيء تست جنا خوش لازم تحليل فيج اجر لازم. تحليل. انا دق اشبيف دقائق اشبيف طبقي محوري تشتك هي مرنان رنين مغناطيسي. طبعا بالنسبه زرافر وشطرق صفراويه مرنان شيتر طبقي تمام؟ خوشك جمر او الاقنيه الصفراويه كامل درسمينه واختبارك وقت اكيد 100%. انا شو اختبارات جمجنا خوش خوازن اما عاده تعداد كرياتها خضاب كريات بيض كريات الصفيحات عفوا خمائر كبد تحاليل كبد خمائر بيلوروبين اي خوياني دكن بمر انه هل يا ترى او قناتها كما قال ذكر ختمية يا نختمية التهاب هي مرارة ديان التهاب تنا ممكن يصير اساس تحاليلها قرارما بين غيراندن انه ممكن اجراء دجر لازم بري عمليه تمام. تقول هم انت هكا امنا خوش كبر بيشون كبر شيء بروبليمانك شو مترسيا كبرها تيتو كبر قال جوانك سر سدي هشتي بينيشان وقالك نخوشان تجوار بينيجي كي بكي تشك جوار ركب بس كنترول بكت ليه. تمام. انا يعني شو مشكله مستقبل هنا. تمام. انا اول شيء اما فكر النقطه بري انه وقت ما قلت انه تقريبا 30% جكسه كفر بوار هنا واعراض عشيكن ليك قلق جوان هنا اعراض شيناكن افق اعراض شيناكن عاده ام تقرار جراحي دواد ناصرين الا حالاتنا معين وقنا خوش مثلا شكر بيربه حجم كفر زي دي سنتيما به او مهن خاص يعني كسيج تمل سريان كسيج نمتوفر جوان وقتها قعيش بيوا مراجعات ام قرار كدستين بانه مراجع زراف لكن بشكل عام كسيج جاركت خلال حياتها واد نوباك هاتيوان ام عادة امراض زراف. قلت تشتك بيرشن نشان شنو قد كاري لبس. تمام. طالما بو عرضي بمعنى يعني طالما او كفر اعراض شكرن جارك ايشك قولنجي دانوي نخشي فام قرار دستين عادة انه امراجنه. تو برسك هج نخشك نبي ديلان سليمان شقام شد بيجي هيا كفرا هوركن وك ازراف وك كفري بورشكي يعني جهاز تفتيتي. نعم نعم. بالنسبه للزرافرة تفتيت او كفر هور نابن حتى انا كسك الجهه ولا نكبي او كفر هور نابن. بس نهوج بوله نهوج برجو انه كفر هور نابن. الامواج فوق الصوتية بالنهاية هو راد يعني تعديل انسجات ونزيكي رهنا قلكي مهم من نزيكي عناصرنا قلكي مهم من ام نكار اعتماد سر بكن. يعني بك او على فكرني بخوة تعديل كذبك نعم. يعني باعتبار كذب نتيجة كي هش يعني يعني اوكي قرشكي قرشكي وشكي كهوركرن دور تو نها هاي على وقت بجي ERCP افا جو درباست كنو كفرات كشين. نعم. او كني بيوستا. طيب انا ERCP اجراءك تنظيري يعني دريا دفري كينجي مرو استعمال قلت دي مجو تاليا وي قناة دجيروفيا فايما ام جهندر درباست بن وي يعني بمعنى خرطوم يلي هي تحوي كاميرا. تمام ممتاز. او خرطومه هان كاميرا دي دجي حيا مصبه وي قناة او كلها هان كاميرا كتشوشك او قناة دورة درباست به بحيث كفريق زراف دا كتن وي قناته جهندر دكاروا بكشينه. او جمع بجمع قاشو هاي بكيسي شارك شو انا. اف هاي الجماعة. اف هاي طبعا متوفرة. اذا كسي شكا مهبه طبعا صار تحاليلها الجور ايكو انه او كفر جمرارة دا كتن او قناة ختمه عندنا او حتى انا ختمه عندنا بمجرد انه قناة او كفر دا كتن زراف ام قارن اعتماد سر تنظير بكن او ERCP تنظير الطرق الصفراويه بحيث امواج افرا درخن بريقه امراج الزراف. ما افك اف جهازينك على بها ناقي زراف بس دقي او ناقي زراف نعم دقي فقط قناته جي زراف. اذا خود هروج درخش زراف. ترى من شرسريا ناكي شرسريا وشي كبري زراف بيربن. شتش يكو يكو يعني قاف قاف. اختلاطات يعني. لا شرسريا هناك علاجاوي. شو؟ شرسريا علاج. العلاج علاج وقت ما قلت طبعا كسيج لا عرضي حالات خاصة مرو استئصال بك كسيج عرضي قولا واحدا استئصال جراحي يعني مرو راج الزرافة وان طبعا اشكال راشنا وناجا مختلفة انت اما جراحة مفتوحة يعني شقك او تنظير. تو درماني نكين درمانك بخوي نفور كي تشيقولوني. نعم. هذا من نشترجري يا تنظير. نعم. يا نشترجي بكري. نعم. يا تنظير شكرايا. يا تنظير شكري. أنا أسكانم صار بالسري صدي نوتنا جنة خوشة تكاري اعتماد بك سر تنظير بأنه تراجع زراف. طبعا فرق واضح حرد الصورة هذا إنه الشق عبارة عن شق الجلد عضلاته كذا حيام تجين زراف. تنظير عبارة عن سيقل أو شارقل بتشوشكن. اول قل مرو كاميراتر درباستك مرو غازات سربين هندري زكده جوف كي جمرش مرو شهد كفرة مرو اعضاء جهف ناستك او هاف خو يعني حردو قل ده عبارة عن دستة منن از ادوات درباستكم. طبعا جراحه تنظيريه طوري بحيث جمرت سمحين اسهل حمك هاري فتح او شق جراحي بنفس ادواتها دريا تنظير الشاكم يعني سواء قطع دروتن ربط تخثير شو ما كان. هذا تنظير القام شوي اوجه هنا. نعم. شيء شيء سودينك فوائدينك يعني بترجع. طب فوائد التنظير طبعا وقت ما قلت سري صدي نوتو نهج وانا نخشها تكارا عملية خلاص دريا تنظير. طبعا مستغرب انه فكراك هي جم خلقي انه ممكن شق جراحي شيتر يعني بس ابدا مقارنة ناف واد نابه قال لك بشكت انا تنظير بشكت لك اجبر بس وقت ازبين يعني كانه مثلا جوان وري انه دريا شقير تكاري مرارة قشي راجع بس تنظير تنكار راج مرارة بس تراجي كفرا او بخوا بتنظير وشق حردو نفس عملية تماما دبن بس يك جوانا دقلن بشو شكرة حر يك جوانا تقريبا نيف سنتيم حيا سنتيم كي ويك جوانا دريا شق كي درجة. طبعا شو فرق دناف حردو هذا اكيد تنظير شترة حما آلياده اول شي نخوش كارن نفس روجه د ایواری ممكن دركب مال اخوا د خلال دروجه د نخوش كار كاري خون طبيعي اي اختلاطات نسبة اختلاطات د عملية د قلكي كيمدرن جبرجو الشق نه فقط مشكلات تجميليه يعني وقتها الجلد فتكم از نهو انه تجميليا نخوش جعز انما از عضلاتها فتكم از ام جابي رد للانسجه يعني زوان تشتاق شاش دور دخم ف نخوش درو بيتر كيماني د مستشفى دمينه نخوش درو كيماني بحاجتي درمان زيادة دمينه فاجمالا اكيد تنظير شتر. تور. Kerema te re telefon ke me heye birayê Brûsk ji Şehba. Alo, kerem ke birayê Brûsk. Alo. Merhaba doktor. Serçavan. Çavê te sax doktor min got muşkilok min re çêdibe. Kerem ke birayê Brûsk. Muşkilê min çi ye bî heftê me mada min dêşe. Kerem ke. Ez çûm cem doktor, doktor got ez ê derman bidim te heger tu bene hesûyî em ê tencêrê ji te re çêkin. Kerem ke baş ne dikim. Mada te şik weket baş ne dermana û ji te re tenzîrê çêkî. Erê heger ez boş nebûm û tenzîr em ji te re çêkin tu dibê çi ez tenzîr çêkim lê çê nekim yanî ji bo min boş e ne boş e. Kerem ke doktor te birayê Brûs dengî kir nakê dê madayê te şê derman dayê de gotiye heke tu baş nebî tenzîrê ji te ke. Tenzîr ekî de ew ya endoskopî ya. Ana ez bêjim nexweş qala tiştekî dit ke qala qirha dike ew ne? Pirsa pirsa jî got xwazî. Yani ê te meda te de şu te îko çêkirî derket ino kevir hene ziravê te de wilo qeza Kevir hene bi te re birayê birûsk. Kevirê zirav. No, no kevir min re nîn behsê ji min re asab kir tiştê wisa asab. Asa asab me'dê de kiriya. Ah, fa ew qala qirha me'dê dike. Ete te qala nexweşî ke dit ke em jer dibê qirha. آه تمام طبعا عادة مرو دست بيت كب درماننا على مدى اسبوعين ده اسبوع يان سه اسبوع. هفتي ده هفتي. اغلب نخوش سروان درمانا خلال ده اسبوع ده باش تبن. في حال قباش نبو مرو كار تنظير جوار شيء اه برای درست که جون تنظیرا یا چی بس او تشتكي او تشتكي دنا. تنظير يعني او تنظيرا یا چی اندوسکوپی دفع أيوة. حسانیه گلکی. او قالك سهله دريا دفر درباس تبي كاميرا تدي دقي حياه معدي وقت بين ازراك مباشر الهندري معدي دنار بيكاتش هي. تفرصة تدي هاي برای بروسك. نا صبيته والله دستي. لا تنظير باش تنظير شكي سفكه وده دقيقة خلاص بس ديروك الخرين شيك اشترى ومزين كا قرحات شك هيا يعني جانا جي بوبسي شيت كن خزعتها شيت كن. نعم. بسلامتين ان شاء الله. تمام دست قالك سباس سر تليفون تجي براي بروسك قالك سباس ساعة خوش. برنامج تقويا يا تقويا تنظيري قالك كيف يا نشتري بكري او شكي بيوستا. طبعا كانجي اجا مثلا الطريقة المفتوحة أو شق جراحي دبي مفضل تر طبعا أوجي نتم بس ممكن أبنا خوش قالك عملي سر زكي خوش هجر يعني نفس زكينا قالك جاري هاتي فكرن دفان حالان قالك التصاقات شهد يعني بمعنى انه روفي بافرد دلزقن يعني بحيث تقول تنظير دقال تنظير الشيء. بحيث انه از عمليات تنظير الشيء مجمر زحمت بقى او روفي قشبونه هفزة لغينه فممكن كسي وقفانا بفضل انه مشق جراحي جرشيكن تمام بس عادة وقت ما جو سري صدي نوتونه تنظير اكيد جوا شتر. هناك يا تنظير تاني خوش جت رسند ولا بعد خنزكي واد بفدون زي شوات كنا. او شكي تخديري حسانية. طبعا يعني انا حاليا على مستوى العالم اغلب عمليات سرزك دريا جراحه تنظيريه شادبن غازا جنقاندن اصلا جبو في عمليه غازك امن اللي هو سي او 2 خوين بخوه غازه امتصاص ذكي ت نتائج يعني سلبي تننه وك نفسه يعني نفس على نفسه تين امتصاص كرن تخوينير ودي ساكت نفسه تين اطراح كرن فابدا ت مشاكل تنن. تو نشترجي تقول نشترجي زور حد نابن يا تنظيرة كارين خوش بيش شيكي وحس يعني بالنهاية قال شق دك نسر مستوى جلد تاني انما عضلات تكامل دروتنا تجلك طبقات دروتنا اف طبقات بحاجتي التئامن فتراك درشتر درو سيرو شهر زيادتر بينما قسي يقول بشوشك هبنت نفسها عملية شيت كيف اكيد جانا هناك جوناك او لاستيك دين درين دين يجبو جمار آه. بشتي عمليه طبعا اغلب اجاره ام تفضلين وك مفجر اللي هي قطعات بلاستيكه اللي هي ام جربجن هي عباره عن عين الجراح في ساحه الجراحه يعني او قطعه مفجر قد شد هندريزكي نات شيد بشتي عمليه دريا وين مفجري دريا قطعه بلاستيك ردرت كافش درفع اغلب خلكي ام جوار داتين لكن خلال 24 ساعه بريد نطر سوناك ابدا ابدا بس مجرد انه زياده امان لا اكثر تقال بيش نشترجاي فكري چند روز حتى نخش باش تبين اسبوع كماني او چند روز نخش خانه تبين ود مستشفى مينا دروجه حياه سيروجه كيماني وبازدر وجير دفين حياة قفقري كاري حياة هوني يومي. Û ya ya tenzîr ji bo zanim tenzîr bêtin. A tenzîr yanî piştî du roja karî her veger karê xwe. Tu hemî ên ser mesela nexweşekî ziravê xwe hene. Weke pirsa kurmancî ew jî pirsayekê evîn xelef dibêje dê me yekî bê zirav bê bê zirav dî tiştekî ya kurdî. Taban. Piştî zirav hate jêkirin. Çê dibe anakî em vegerin wezîfa zirav aslanê hî texzîn sefrane intaja tiştekî nake wezîfa wênî intacî yani bi mena eno ti madde ifraz nake inema sefra dixezinên fe piştî gimerora ci zirav mehek ji çîmê meror dive heya ge تأقلم بوضع النهر يعني أو الأقنية الصفراوية فرد بن بحيث أو أقنية بخوا كار زراف دكن فعادة أم جن خوش عرض بجن خلال مهكي بشتي عملية بس خوارنا زيادة طواش دوان دهبه نخون جي بي بشتي مهكي كار هذا خو طبيعي مارسين. هيفا بشتي نقدر طواش نخون. حتى يعني التشتي زيادة طواش تذهب خلال مهكي أم جوارد بي. وبي عاجز بقلك يعني. أو تمشكلاوي تنا بس أو بي عاجز ببه. بشتي مهكي كار هذا خو طبيعي بمارسين جبر اصلا او اقنيه جمانه او بخوا كاري زرافه قريب. يعني فرسا كرماجي نما ترسي بيز نبي زرافه يعني. ترى ان تشجع خو باريس جي كبري زرافه. انا باعتبار ما ناس بيت اسباب كفري زراف شيتكن ام توانا بعكس يعني مثلا وقت ما جو بداني سبب اسباب كفري زراف وبالتالي مروزنا هوكين بك افيك لكن نه بشكل كي خرطو يعني هدي هدي اكيد خوارنا صحي كميك مناسب معتدل جدسم تذهب كميك مناسب معتدل بروتينات تذهب كميك باش اليافا تذهب اوف قدر الامكان او بشكل عام سواء قدر الامكان قوك ما قلت تركيزها صفراء كيم دكا حبي قلنا لازم خافضات كوليسترول الجاري هناك جاي ولد اخوان يعني حتى بوصفه خافضات الكوليسترول وموانع الحمل الفمويه افحرد ودرمان ايجا اكيد كفريزر عفشيتكن في حال قلنا داعي بجواره مرودور وانكبه خاصة في خالة درمان هذا درمان وقت تورفاستين ها قالك شيء هو خاصة في خالة تشتغلي بقى هنا كي زيادة شو كي خوشي بارزي ودرمان جير بيوستا ودرمان يبقى خوي بلكي كفر بيرشم كفر زراف وشلو خوشي شو يعني شو سريع في بمثل يعني. انا صراحة فردي يعني ام ام موازنه بكن ما بين الفوائد والسلبيات يعني هناك جاي مثلا ممكن نسبة كوليسترول هنا وان قلق بين او مشاكل واني قلبي هبه او كذا تنكارج فينا خوشي ربي اكيد مثلا وق خافضات شحوم كيم بك فاذا موازنه دور خود اذا ازاني بين بي از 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 وی درمانی قط بکم جنا خوش و چبه یا از وی درمانی استمرار مجر و خوش بوزي دكتور دي قوتي بده دوي بخو حتى وكبر اكيد طب نجري بدوزاي ناكي جرعة ويناكي هكا مثلا ده بيست بيتشل بملي صرت قال خافضات شحوم دك طبعا اكيد قيسي جرعة بالانترفيتش قيسي بيتر شيء بس ديسا كان انه هي عاملك جعوامله يعني اكيد نحر كسي مثلا خافضات شحوم دخل وكفريزر عفيشة بالمقابل نحر كسي جمانعات حمل فموية او استروجين وكفر بواشة بلكي اي كاري خب كيب سبوري واجكي وابي اقل كي بخي تماما اذا وقت ما قلت باعتبار تشتن هنا مروكا ربي بالكاريا وان نهل كفريز راف شيبن وتشتن هنا دهلق او كفر شيبن فبالموازنه ما بين اثنين ناف حرد واده تشد بين تمام او يا ديجي كنت خوارن هنا او جينا باش كفر شتين بس اوج كرين كرباج انا عادة الاطعمة خوارني جاهز ايج سوق يعني دورة وان قلت مثلا هيدي كفراشات وك مثلا بطاطا اوكي خوارنا جاهز كولا برجرز اي شيء فيه كمية كثيرة من الدسم او شوكولا مثلا زبدة بيتزا خوارنا ما دافع خوش سكاتين يعني فروانا كي كفراشات نعم يعني دوين خوش حتى جهبين نخوي واناكي باعتبار يعني دوره انا قلق هيد انه كفريز راف شيت كيف اكيد مرو قدر الامكان كان بك نسبة انه كفر شيء ببن وتخذ جهات بحساب خوارني باش وكبرات حالين طيب انا اكيد. Tiştê gisewa gelek tê dihebin ev wek me got ev dorayna esasî ye. A dua wek me got hemî elît elyaf wek xidra fêkî xastan xidra êge pelê wan fire xis melfûf xiyar tefqaş lê wan mesela evaya em jê re dibê hemî elît elyaf. Mukesserat kemîk mu'tedil piçûçik tê diheyî ji desem فواكه وەک بطيخ عنب موز كميك ممتاز تێ دهەیژ ئەلیافا لحومات بشكل عام ئێگ کەمیک دەسەم دوا دگەلەکی تنە. تونە پرسەکەمە نەخۆشێک دووجانی و کەڤر پێ دەرکەتن یان هات کریزە کە زراوی پێ چێ بوو ئەو چارەسەری ئەو چاوەیە یەکە دووجانی کە بحەمل بی. قب حمل بو كفر شيء من انا عادة أأمن وقت بأثناء حمل دقمرو راج بي كفري زراب هي الثلث الثاني يعني ما شارا بينجا ششا. حتى بتنظير الشيء هناك. طبعا حتى بتنظير يعني او بخو صراحة حتى بالثلث الثالث جي تنظير شيء يعني ما حفتها هشتانها بس أأمن شيء دمها شارا اثناء الحمل او مها بينجا اثناء الحمل او مها ششا تقارب تنظيره من دون اي اختلاطات شيء. ترجع بو دور 3-4 ساعت تلفري تي اجوان بين دم 8 بتشوتش كون دوين كبر جمانك. يعني الجم اعمار بشوك هنا ممكن يتو دور نبرات تشيلي بنجو نها دور. انا الجم زاروكا تشد بس عادة بيكون نخوشين دبوار هنا تمام خاصة نخوشي دموي انحلالي. خونيت حليلا. اي نخوشي بخونيت حليلا لانه بالنهاية نفسها مواد كذب افراز نفسها مواد كبن تركيبه كريات خوينين فوقتها انحلال شدبه او خوينتين حلاندن نفسها مواد كفري زراف شيء. أجم زرق اختها بتشك هاد خوينا يوجد تشك نورمال. نعم عادة سببك إضافي هي وقت ما بوك نخوشي خوينة انحلالي. ترجم تخواد بس أو خالد تخلق وجهك تقول إيش زراف جكي دي نخش جهاز زراف جكي دائما اللي خب برسي. وقتها الشك دائما جمع هبه خاصة علاقتها وي إيش بخوارنر تنبه خاصة علاقتها إيش بجهد كير هبه مثلا از مبازدا وإيش هاد لأنه مخوارن خوار وإيش هاد خاصة إنه وقت على سري معدة خاصة إنه وقت أنا خش عمري هنا زدي بينجي صال أو شلو بين صال فأكيد دفي مرو جارنا أو إيش هاد البخو وك وانشاني زرافتي أبدا ف يفضل مرو تخطيطها دل أول شيء شيك قبل نفي بك إنه سببها هو إيش قلبية دورك ايكو مش حمنا خوش شكل خوش زرابري نشترجري جوار شكل طبعا بس وقتها انا خوشتي بشكل اسعافي مثلا هذا اسعافي بسبب انه زكي ديشه ودركت فد اثناء فحصي دخ ويعني دك انه هل يا ترى ابا قلبي سبب قلبي ولا سنجي كفري زراب سامي داوي نخشك زرابي كل بو وبيكفر او جار سريع وشي التهاب التهاب مرارة بيكفر سري صدي نوتو بينج كفر بوارهنا دمينن بينج كفر بوارتنا أفانا عادة نخش عناية مشددة نخش حروق بوار شدبن مساحات واسعة يعني مساحات فرع جلدوان تين شوتاندن نخش معتمد سر تغذية وريدية نخش خوارنا وريدي يعني نكارين خوارنا والشدة النفسية نخش ضغطك نفسي ما ظنت في حر شهر ونخش السكري افحر بينش او طبعا نخش نقص مناعة باشكاله سواء علاج كيماوي دبن علاج شعاعي دبن الى ما هنالك كسي حبه وك كورتيزون الى ما هنالك اوانا قش عوامل قد هيلن التهاب مرارة شيبه حتى لو كبرتنا. وشار سرياوي جراحه اوجي نشتغل اجا فرق من التوقيت على الجراحة انا التهاب وقتها زراب التهاب دقري ام دس بيتكم بدرماني التهاب حتى باش بي حياك باش بي اجا دم مدرسة هنا بكنجي ام درباس بن بجراحة جنب فيزرا براجنة بس الافضل وقت جبوغ ام راجنة اول حفتي ودو ساعات من بدء الالتهاب يعني جج وقتها التهاب دس بيكريه افضل وقت ام درباس بن راجن ويزرابي طبعا في حال حالان خوش باش في حال استجابة بس درماني التهابات خلال اول 24 ساعات ويخو يعني يبكي فافضل توقيت خلال هفته ودو ساعات هذا هجر ندوان هفته ودو ساعات هذا به مروكار خوش درماني بدأ ويبقى حياة بشتي ما هونيفكي بشتي ما هونيفكي ددي باش بو وقر يا حياة هون طبيعي وقر جمع بشكل كي بارد ام بيجي ام راجع زراعة. Gelek spas doktor seheta te xweş bî. Her dawiya programa xwe. Gelek spas. Temaşevanê hêja heta pêncşemba werê dem sê piştî nîvro xelekeke nû ya tenduristî li ser kanala Rojava TV bên di xêr û xweşiyê de dema bên xweş bi xatirê wan. Gelek spas.